ثانك يو كبر قاشانا كنقتل لنا ابريقا عنا استاذ عنا مرحبا سمع الله هو غدو سمع الله خبونا عنا اسمارينو بلكا ريقا تحس تورد انا كو مرد ابي نبجا خبريقا حمد نبريقا ذكرها كامتان ايتكا بحفا بلو ولا لا زوركا خلا خاصيتا ايتكا حنتي ايتكا زور حنتي ايتكا خا حفا بلو ثانك يو ازمان كيرسع كانو قتل ابونا عنا اوكي كبر غاشانا እንኳን ዳህን መጻካ በጣዕሚ አቢ እዋኑ ኣብ ዝጽንኩር መድረኽ ነዚ ክትገጥም መጻካ እንዳመጎስኩ ኣነ ቀጥታ ኣብቲ ሕቶ ይከኣቱ ምናልባት ሓንቲ ሕቶ ክትከውን ድሕሪ ቁርብ ወሲኸላ ድማ ድሓነ ቅሬታን ኣድሚን ንኣብነት ኣብዚ ቃልሲ ብዙሕ ነገር ገሊጽካ እንታይ ክንገብር ከም ዘሎና እቲ ጸገማት ዘሎ እታ ጸገም ሓንቲ ዓለቕቲ ወይ ከዓ ዓቀበት ኮይና ዘላ ኣብዚ ህዝብና ግን ብንጹር ከቐምጣ ንሳ ድማ ንኣብነት ኣብዚ ቃልሲ ነዊሕ ዓመት እንዲወሲዱ ዝፓልቶ እዚ ዓበይትና ኣሽቱን ዝብል ሓደገኛ ዝኾነ ኣዘራርባ መጀመርያ ኣብ ኤርትራውያን ከማን ኣብዚ መድረኽ ዝወለዶ ተራእዩ እዚ ፍታሕ ብኸመይ ክመጽእ እዩ ምክንያቱ እቲ ህዝቢ ተፈላልዩ ኣብ ሓደ መድረኽ ንሕና ንኣኹም ነቶም ዓበይቲ ተጋደልትና ህዝባዊ ግንባርን ናይ ተሓአን ንኣኹም ከየፅሬና ንቅድሚት ክንከይዳ ይንኽእልና ዝበሃለሉ መድረኽ እውን ነይሩ እዩ እምበኣር ሕጂ ኣነታ ሕቶ ብኸመይ ከቐምጣ ኣብ ስደት ካብ ሙሉእ ኤርትራ ህዝቢ ኤርትራ በቲ ዘሎ ፀገም ኩሉ ተሰዲዱ ኣሎ ኣብቲ ቃልሲ ዘሎ ህዝቢ ግን ዝወሓደ ህዝቢ እዩ እቲ ዝወሓደ ከማን ካብ ሓደ ሸነኽ እዩ ስለምንታይ እንታይ እቲ ዘይምትምማን ኤርትራ ብሙሉእ ህዝቢ ካብ ዓዲ ወፅዩ ኣብ ደገ ኮይኑ ብሓንሳብ ኮይኑ ንኸይቃለስ እቲ ዝዓበየ ዘይምትምማን ተፈጢሩ ዘሎ ካበይ ዝነቐለ እዩ ፍታሕናቱ ከንታይ እዩ ኣብ መወዳእታ እቲ ኩነታት ከምዚ ሕጂ ዝኸዶ ዘሎ እንተዳ ቀፂልና ኩነታት እንዳ ሓመቐ ይኸይድ ኣሎ ኣብ እግር ነገድኻ መልሲ ክትህብ ከለኻ ንሕቶ ናይ ኣስመሪኖ ድዩ ምስ ኣሕዋትና ተጋሩ ብሓንሳብ ኮይና ነዚ ጉዳይ ንብጠሞ ዝብል ድርቢ ኣቢልካ ነርካ መዓስ ማለትካ እዩ ድሕሪ ነዚ ፀላኢ እዚ ምስ ኣሌና እንገብሮ ምሕዝነት ምስ ተጋሩ ይኹኑ ወላ ምስ ካልኦት ድዩስ ወይስ ሕጂ ኣብዛ ፀገም ዘላታ ግዜ ኣብዛ ሕጂ ዘላታ ግዜ እንተደኣ ኮይና ሓገዝኒ ፀላኢና ዝብል ራእያ ስለ ዘሎኒ ብፅቡቅ ጌርካ ከተብርሃ ጽበ ወይ ቀኒየለይ ዖናየ يغني حاو أنا إذا شنو دي أبتعمي تذكروا اللي مالتي مغنياتو كاب بيت مصورة عرق فنقلنا فحفح مسؤولنا مات مستوزعت وزنبر أكل أنا ببيت مرتي مستري زبال زنبر كرن نايتهم تريفهم زنورو تمهارو قلت ممهر كوينا إن حدا عمل زخون سريع نيرا مالتي حجفتي معلتي سماعات 10 سنة نبقنا بس هنا مالتي تقولوا أبو تجاورة كان نايتي إذا حالف سرعات ناي إثيوبيا بمولو كفلتو كفتم أبو زنورو سواتكا ناي قدامي عينت حبريتا first hand information كركب سلازو خالكو تاشم كاب أموري تحكي خنيا مالتي نابتا حتى خمت انت ايتي عبيتنا اشتو من زبل مفل لاي ويكا علاقتي زغوني قداي تلعيلو اللو اندحدا بطبو غير حجا مالتي نزي زغون اللو خاني اب سدت تسديو اللو زبلي مالتي اتي اكال ارتراو اكال مالتي بمولو كبمولو حبرتسب تسديدو خنسو أبت قالس زساتف زولبن أزيو وحديو سلمنتاي نزل مفتاح كنتاي كنقبر على نازل الكوينو
أفتح مودة تقصد بالكام تاي نحنا نتحابر علينا بفلاي كام سواتنا تجارب كا معس حجرو ولا دحري معس هاجر زبلي مالتي جينا زين ببعد من سنة لك عند خوينا تسوى دبر مالتي انت يتشجر وريدنا دولو تتصبقوا مالتي تتصبقوا ناي تشجر بفلاي ناي سرعت ناي جنا يكون سرعت ابس مرازلو حدنا يبلني مالتي نقول بمعري زغرمج معاي تردان غندي سلازغون يقع كله بصيحو تسديد دولو مالتي حجي اذي كم زغونلو مغنيات معانا كم عدل رينا مالتي نتي وريدنا دولو شجرسي قلطيفنا نفتحو كم عدل رينا كنسرحالو يغبانا نحنا مالتو ما بقالس زلا ازي وحيدو خون خيلي ግን ከዓ እቲ ዘሎ ቁጥሪ እንደ ተሰማሚዑ ወይ ከዓ ብጉርህን ብበለጥን بتتصاورنتن انت تسريحو تقول لازم نخدبر كن انت تقبر على كان زبل حطو نتي زبزح اكا اكتيفي ويكا بنطف مسخا قوينو سرخه غدينو كقالس زيكون كا تقبرو زلكا اندا سرحه دغفو خوفي تقبرو تقول على كان مالك زيت المعزبان دزيلو ابترترا غزنا اتينا هنا مالتي بتمن زتدهلس بلحتي تدهلي حزب ኤርትራ بتدغاغام تطليني حجي انت زحاتاني رحتو زي ملتا كلاتنا نفلط الله مالتي حدا ابي ኤርትራ دولو ቤተሰብ مالتي فاميلي كلتا منئسيات ولاد نيرومو اب سبعاتات مالتي اتا حدا تغاديلو اتا حدا قا تمهيرو اتستمهاره حبتيمو سراحيزو غوزو ماكينينو انت دا صنيحو اتي تقاليزو هاجر زو حاسه تمرتي تمهاره تستقالو سولو ودب ወይ ካቲ ስርዓት በቶም ውህዳት እንደሕዳ ጠሊሞ ኣብዚያ ሕጂ ብዘይቀል ዓለም ክንዛረብ እንደሕዳ ኮይና እቲ ቤተሰብ ብኸመይ ይሪኦ ትብል ሕቶ ክንምልሳስ ቀሊል ማለት እዩ እቲ ቤተሰብ እኮ ለው እንደሕዳ ኮይኑ መቲ ምስኪናይ እስክግረፉ ኣቅድሚ እስከይ ተዛረቡ ሕማ ይዝብል ማለት እዩ ለው እንደሕር ኮይኑ እቲ ቤተሰብ ጨካ እንደሕር ኮይኑ ብፍላይ መንእሰያት ተንዎ يرندو من معنا نتقاليس كلنا موتا اخونكا زبحالو غزي نيري حليفي مالتي اذا زغونو له مخنيات انتاي اتخرخبو زغبو خبري نايت استقالو سولو عسبي اتي زتقالو سولو متخخب سلازي هاوي مالتي اذا زرع من اسي نسدت مسكده حسيمو قشو بحنسا بوين هو خبلي مبال قرب تهواقت مسلا مالتي ስለዚህ ነዚኣ ብትዕግስቲ ከነሪኦ ክንክእል ኣለና ማለት ዳሓር ሰብ ኤርትራዊ ጥራይ ደይኮነስ ብሙሉ ሰብ ዝበሃል ፍጡር ናይ ዓወት ተኻፋላይ ወይ ከዓ ኣብቲ ዓወት ዝርከበሉ ቦታ ኣነ ነይረ እንዴ ክብል ደላያ እዩ ማለት እዩ ነዚኣ ንክገብር ዓወት ከም ተምፅእ كتريق تكل عليك ما تكأمل قاقل عليه كتشيت نفسها كتشيت عليك حسابات كتشيت تكل عليك أطعمونه تكل عليك ما لدي إذن نحد أبيرك كما تأكل أنت زي ما تيكا ما تقول ده هون ما لدي لعلوه لجن تقاليسك لعلي عقبت تقول له كركب زقبو حلفة كترقوا ومكتكل عليك ما أبدا أنا أدلغو عدي ويقاون إن حدارينا ما تحجي إذا شكر مسقوانا في نتوم حالفتي ناي هو حد تهزوا متى إلى حطر لحدا سميعهم
ንስኹምኮ ኣለኹም ትባሃሉ ጀጋኒኹም ሃገር ዘምጻኹም እንታይ እዚ ሕጂ ንሪኦ ዘለና ነገር ስቲል ይኣምነሎም ስቲል ይኽብሮም ስለምንታይ ልዕሊኦም ትጋ ሕጂ ኣብዛ ዓዲ እዚ ANC ዝበሃል ውድብ ወይ ከዓ ፍሮንት ናብዛ ዓዲ ነፃ ምስ መፀ ማለት እዩ ከምቲ ናትና ደይኮነስ ብውሕል ኣገባብ ነፃ ምስኮኑ ስጋ ሕጂ እቲ ናቶም ተቃላሳይ ዝበሃል ተንበርኪኹ ናብቲ ሓደ ኣካል ናብቲ ተቃላሳ ኣካል ኣይልምንን ኣይርኢን ማለት እዩ እዚ ማለት ሕጂ ነቲ ሃገር ገፎሎ ማለት ኣይኮነን ግን እቲ ዝግብኦ ወሲድ እዩ እቲ ዝግብኦ ረኺብ እዩ ስለዚ እዚ እውን ክንፈልጥ ክንክእል ኣለና ማለት እዚ ዘይተገብረሉ ህብረተሰብ ከም መልኣኽ ወይ ከዓ ከም ጻድቕ ኮይኑ ንቐጻሊ እንዳተሃሰየ ክነብር ምሕሳብ ፀገም እዩ ስለዚ እዚኣ ንሕና ከንዕርያ ዘለና ኮይኑ ስማዓኒ እቲ ዝበዝሐ ኣካል ኣብ ቃልሲ ክሳተፍ እንድሕዳ ኮይኑኻ ኩላትካ ንቅድሚት መፂኻ ትጉድኣሉ ነገር ክኸውን የብሉን ማለት እዩ ከምታ መጀመርያ ዝበልኳ ሰብ ኣብ ዘድመዓሉ ፈሊጡ ክሰርሕ ክኽእል ኣለዎ ማለት እዩ ብዘይቀር ዓለምካ እስኻ ብዚኣ ተድምዕ ኣነ ብዚኣ ድምዕ ክበሃል ክኽእል ኣለዎ ደድመዓሉ ፈሊጡ ምስ ከደኻ እቲ ሓደ ናይቲ ሓደ ክጠንን ከሎ ክሽፍነሉ ክኽእል ኣለዎ እቲ ሓደ ክዝልቕ ከሎ ክሽፍነሉ ክኽእል ኣለዎ እቲ ሓደ ስለዚ እዚ ንድሕር ጌርና ጥራይና ክንዕወት ንኽእል ነታ ናይ ተጋሩ ዝበልኳ ሕጂ ግዜ ሽግርና ማለት እዩ ሕጂ ግዜ ሽግርና ኢና ንዛረብ ዘለና ሃገር መሰው ሓስና ኣና ዝህሉ ኮይኑ ይስማዓንን ማለት እዩ ናይ ውሳኔ ጉዳይ ምክንያቱ ሓደ ዓቕሚ ይብለይን ካልኣይ እውን ድሌት እውን የብለይን ማለት እዩ ስለዚ እቲ ድሕሪ ሃገር ምውሓስ ዝግበር ነገር እቶም ሽዑ ብህዝቢ በኣና ማለት እዩ ወኪልና ዝሰደድናዮም ሓንፀፅቲ እንታይ ዓይነት ዲፕሎማስያዊ ስራሕ ክሰርሑ ንዖም ምልከት ማለት እዩ ሕጂ ንሕና ኣብዛ ግዜ እዚኣ ግን የድልየና ኣሎ ማለት እዩ መሻርክቲ ኣጋጣሚ ኮይኑ ግን ኣብቲ ንገብሮ ዝነበርና ናይ ደንበ ፍትሒ ምትእኻብ ኣቀዲሙ ዝገበርናዮ ማለት እዩ ንኹሉ ብማዕረ ክርዩ ክብሉ ኣብ ጉዳይ ሃገር ኢና ንሕውስን ኢና ክብሉ ኣብ ዓዶም ኣኪቦም መኻኽንሶም ብዙሕ ኢንተርፈረንስ ኣይነበሮምን ማለት እዩ ከምዚ ናይ ኢሳያስ ዝገብሩ ከምኡ እንተዝገብሩ ግን መሓሸ ነይሩ እዚ ኩሉ መፂኡ ዘሎ ይመፀን ማለት እዩ ኢሳያስ ሕጂ ንወያነ እንዳበለ ብኣፉ ንህዝቢ ትግራይ ከንበርክኽ ዝደልዮ ዘሎ ኣይምተረኸበን ምክንያቱ ቀደም መጥፋእና ንሕና ተዝሕግዙና ነይሮም ስለዚ ሕጂ ግን ሽግር መጫላ ኩላትና ከዓ ፈይስ ንገብር ኣለና እታ ናትና ዋጋ ዓዳጋ መግበሪት ሓይልኻ በሊፃ ላይ ይብልኣነ ማለት እዩ ስለዚ ብደይቀል ዓለም እስኻትኩም ካባና ትሕሽ ሕጂ እውን ግን ዝንፃላሊኩም ዘሎ ደበና በበይንኻ ኮንካ ዝግበር የለን ንደርግ እኮ ክልቲኦም ከምዚ ንሓደ ሓርማዝ ከውድቕዎ ከለዉ ኣናብስ ተሓደ በት ምንጭት ተሓደ ምንጭት መንጭቶም መናጭቶም ስትሬች ስለዝገብሮ ስለዝመጠጡ ወይም ትዒሮሞ ማለት እዩ ስለዚ ንሕና ነዚ ተፈጢሩ ዘሎ ኩነት ስቂልና ኢድና ጣቢርና ኣይንሪኦም ማለት እዩ ንሳቶም ነቲ ናይ ኢትዮጵያ ወገን ዲል ክገብሩ ከለዉ ንሕና ነቲ ናይ ኢሳያስ ወገን ዲል ክንገብር ክንክእል ኣለና ብሓንሳብ ኮንካ ክምከት ዘለዎ ነገር ንሕዳ ኣሎ ኮይንካ ብደይቀል ዓለም ክንምክቶ ክንክእል ኣለና ማለት እዩ ንዕኦም ፈቲና ዲና ኣይኮናን ንነብስና ኢና ንፈቱ ኢሳያስ ሸቃሊ ናይ ዕራብ ንሕና ግን ኣይኮናን ንሕና ናይ መንነትና ሸቀልቲ ኢና ማለት እዩ ንኽብርና ንሽቅል ሰባት ኢና ስለዚ ንኽብርና እንድሕር ኮይኑ ምስቲ ክቡር ከምዚ ኸማና ዝኣምሰለ ኮይና ኢና ንሰርሕ ማለት እዩ ንነብስና ክንብል እቲ ንረኽቦ ጥቕሚ ንኽልቲኡ ወገን ደርብሕ ከም ዝኾኑ ጌርና ማለት ስለዚ እታ ጥቕሚ ምስ ተጋሩ ትብል ኣብዚ ሕጂ ንገብሮ ዘለና ቃልሲ ንመፅኣ ከዓ እቲ ዝመፅእ ኣካል ይርዮ ማለት የቐኒየለይ ሓውጡና ተመሊሳ ክትኮን ተስፋ ገብር ኦኬ ሶሪ ሓደ ግዜ ከምኡ ትገብሩ ሃይለ መንእሰይ ድምፂ ጌራ ሞ ሬድ ኦፍ ጌርካ ንነብስኻ ሕዛካ ማይ
تانكو مليسنا لنا وطينا عتينا لنا نسمع عنه كله تسفى نقبر أزمارينو الله هذا أزمارينو الله هذا تكون كات أيه كنا على الكع دحار زبرة دحار ما يبلع ما يحطوا تات كستانا بزي أبونا بس حنا باي أوكي لا باي بس غير ما كان عنده عندي سايجر ربيش كنا نم قدرت قول اوكي ثانك يو عائل من سي والله ما عند the lucky person مالتي بطريقه خصات على مالتي before I go to night club برغ بطعمي مساتي لا بحقي مسات بقونه اذا استمهروا يكون انز مسج استمهروا كمان يكون انز استمهروا يكون انز بطعمي اواناوي كمز عند ويد نغركو حجي نعنا قرب تزاناق عنا دلا نزي سرعات كي نقرافتهم نعيس قرب قسانة تبن مجم نعنا خبر جيغان دي نعي إثيوبيا فحت بالعلا إثيوبيا تباتاتن الله مسلمي أنا بو يزان الله مالك سي ريلاتيفلي سي بو يزان الله إشياء سابتي دلوقتي تارجت نخي بتصح على بو عدي تندد الله برخت حوي ازي رأيك دو نعها كومون غمزناتي رئيتو دو لك نعنا خي إثيوبيا فحم بالا يربحنا دو يكاتحسب أبشو عتدي أبشو مونتدي ولا بسمانيا مليئة من جب كما يتريقو نزي برخت حوي thank you حجي I don't think so ملس من الواشي أبريتي ملس دخون thank you حيلو من سي بتعمي مسات دخونه ملأختي دلو سايب من الواشي تا تليفوني إيش كيتب لنا لحري حيلو من سي thank you كوبلون غاشانا تحطو تردي أكتاك تكون تسفى قبر زن كل فلاور كاسة دي دلك الله من الواشي باتري كيتو بدأنا حري thank you اوكي ثانك يو دعار عدا حضر جانا كان فلاور دون باتري كيتب لنا متينا الله Thank you very much. خجمر دو خملس يغني اللي أزمارينو يغني اللي تنعم بابا رخيبين الله بتعامل صبو دس زبل مالتي لو ما عندي جواب أبي لو مقالو ريحة الله هذا أمزجين كالله مالتي يغني لنا سلتي هانا تزغون حتى زي جبأنا مسجنا مالتي أنت هذا حنتي مالت أنا قرب زي سامع على أنت مالت كتزانينا يبلان مالتي فحز وليت إثيوبيا نعانا ني إرتراوين أي تقمنا نيا زبل إمنا كالنا أنا مالتي هجا أنا قال على ما يكون كنت قبر ويكا أني تركتا لبي ويكا حسابات ناي سبات جمجيمة دس زبولو نسب كخولس ويكا خيب زدلون يكون كم تبعي تاتمثلني يبل السكا بتاتمثلني نعي برالو تاناتي حسابات يزول مالتي وخنياتو انا تحنت استمهاركو ابزي دنب فتحي ناي كالوت سبات حسب اخبيركا وحيدكا مخادا ويتسامع ويتزي سامع تخبرا فينيش حجي تعالى زولان تا إثيوبيا كم إثيوبيا مالتي عبا هاجرة 100 مليون حزبي نحن إثيوبيا هم إثيوبيا عند حدا سارفايف غيرا قدامت تتقمت ناي سلام ناي إثيوبيا نحن إرتراينا مالتي نحن إرتراينا نعبنت إذا حيجي تفتير دولو سرعات بتقوم زحلفوا لبونا نايتي زحلف سرعات زتفتر يزبلو أنا مالتي مغنياتو هذا غزي أبزي غزيو لبونا عبيخا دحان اس كم زخيبلونا إلكا نزي بسلي أكال ويكا نزي تقرب أكال سلطان مهاب زي حج نريو زلنا صعبين إذا متسو مالتي مغنياتو تسامي اكستنت أرفو خيما سلمبر مسليناتو نيرويو مسلينات نيروي الدم زنبره
دحري نفسير ملس زيناوي زمصه برايم مينستر بزعبا دنب فتحي نا ايرترا انت يفلط اندحدايلكا I don't think انا بفلط ስለዚህ نقل عالم نخالق سبب باسلطان نهبيوم نختبحال لحدا تبكونكا نحانت عباي هاجر املكت حتو مئتا مالتي እንደኸር ተሐርጎት ጎጽ ንሽተይ ኮይኑ ፋጽቦቅ ምክንያቱ እትሰብ ወይለይ አንተ ለይነ መስግን ዝነበርናስ ቶምባ ደሃነ ነይሮም የብለካይ ማለት እታ ሀገር ተኸይዳኸይ ታይ ትገብር ሓደ ካብዞም ተዛረቡ መሐራ እንታይ ይብላሎ ወያነ ንብል ጸኒሕናስ ወይኔ ንብል ጀሚርና ይሉ ማለት ወናት ዘሎ ኩነታት ይራኣሉ كاوز قالها حدا منسي مات مناس ناي كلاتنا مالتي بتمكرو اغاط عدل كوينو بتنقع تفطيرو ندي سلطان مسرخبه طريكا ودافو محوي ودافو معاريك بال تجميرو مالتي بتغريا اذن عناني ايرتران ايواطانا متص زبله ابوليتيكا عالم قرب زخده እንደ ሐዳ ዝኾነ ሰንዲ ኻሉ ቅድም መልዓሉ እንታይ ዳ ኮይኒ ድስንድ ወለይ ደሎ ወይካ ካርቱስ ጋር አፍልቦ ሐቢ ድጻት ይቀደድለካ ማለት ያ ፖለቲካ እዚ ዘይገብር እንደ ሐዳ ኮይኒ ግን ዋላ ቀሊዕ እንደ ሐዳ ሪካ ሲዒርካ ይውን ተስፋ ሳትስፋክሽን አይበካኒ ሲዒርካ ይውን ሳትስፋክሽን አይበካኒ ስለዚህ እቲ ስርዓት ማለት ቀዲሙ ዝነበረ ስርዓት نا ኢትዮጵያ ሰላም نا ኢትዮጵያ ዲሞክራሲ ከንግስ ዝኻለ ስርዓት እቲ ዝተኸተሎ አካይዳ ከመጠን ለዓል ልቦና ዝመልኦ ምቅብጥ አርስተ ሓወሶ አካይዳ ይነሩ ይብል አነ ብውልቀይ ማለት ክኸውን ይብሉ እዚ ከምዝ ኮይኑ ግን ኢሳያስ ነቲ ነቃዕ ረኺቡ ስለ ዝተጠቀመሉ እቲ ነገር እንደሕዳ ኸፊ ህዝቢ ኢትዮጵያ አብናቱ ሰንስተመሊሱ መሳሐሰበ እቲ ጸገም በየን መጻሉስ ክፈልጥ ማለት ስለዚህ ንኢሳያስን ነድዑ ዝመስሉ ነትናቱ መንገድ ዝኽተሉ ሰባት ይኸጥፉ ማለት እምበር እቲ ዳግማይ ናይ ምምላስ ዓቅሚ ዘሎ አካል ወይ ከዓ ተቃላሳይ ዝኾነ ህብረተሰብ ክመጽእ ከም ዝኽእል ዝፍሉጥ እዩ ስለዚህ ነዚህ ህብረተሰብ እዚ ካመጠን ለዓሊ ከይጻዓተ ኸሎ ከይተቀየመ ኸሎ ልቦና ጌርካ እንደሕዳ ሓጊዝካ ነቶም ብክልቲ ወገን ዘለው ወሓፋት ግሒፍካ እቶም ክልተ ክነብሩ ዝኽእሉ ህዝብታት ሃገሮም ሒዞም ክነብሩ ዝኽእሉ መንገዲ ምቕያስ እዚ ዝበለጸ እዩ ማለት እዩ ስለዚህ ታ ኢትዮጵያ ትባል ፋሕፋሕ ክትብል ኣይምነን نعناون أربحنا من زبل إمنة الله نمالتي. أنا زي بتازلات نيشتي فلتاتن بتازرقوا نيشتي تمرتن. إتزرقوا لو سيرفيس كابتن غورا بتهاجرات مزح جزلنا يوم زي تمع عراري تحت قرصنا يتودباتنا كابز حجز رقوا لو زبلت أقولك كنبوم كم زغلسي يفلت راديو كونس بعلاتهم كاباتهم أنو ليش زغورو سبات الله مالتي شوم كتقاس እንደ ሐዳ دخل ኮይኑ كتقاسو ዝغول ኣብ ግንባሮም ዝህረሙ ተቃለስቲ ኣብ ተሐላፍነት ዝነበሩ ማለት እዩ እዚ ሰውልካ ብግምት ዘይኮነ ብቁጥሪ ሓደ ኮንቴይነር ንኢትዮጵያ ካኣቱ ዝግቦስ ብወደብ ጅቡቲ እንደ ሐዳ ኣትዩ ስጋ ኣብቲ ናይ መወዳእታ ቦቱ ንኽበጽሕ እንታይ زيادة خسارات كم زلوا بإيرتران تزغون يرغى كندي كم زو قدل إتزو قدل صبو سيرفيس إن هذا توهيو إيرترا بمول وقت وصدو كم تغل إن هذا أبو ربنا نقتل ننوح إن هذا أميت كخا هاف شير غيرك فرق وزيدك كل تعرف معبولة تغل من قد خم زلوا خي ترى بقطري تقميت زلوا مالتيزي سلازي እታ ኢትዮጵያ ትባሃል ናይ 100 ሚሊዮን ኣነ ልክ ከም ስጋ ዝራእየ ዝቢ
ن100 مليون زخون عداقه خطر خلقه كم يرتراو افكا ما يكمل اكا يزغبو عواينا زسي لقبز زلنا ناي كلت ناي سيرفيس بتزلنا استراتيجيكاوي زخونه بوتا ثم ኤርትራውያን በሙሉና ተሳሚዕና ሀገርና መስው ሓስናስ ሰርቪስ ሂብና ከምዞም ለይሰርሑ ላ ከይንጸሎ እምበር በቲ ዝሃብና ሰርቪስ ንኖም ሰገፍ ኤርትራ ወርሕ ዝውሃቡ ሰልዲ ከማን ንገበርና ማለት ስዋኣትና መሓስና ልክ ከም ዝውርሻ ናይ ፕሮፐርቲ ናይ ገዛ ይኹን ወይ ናይ ንብረት ወይ ናይ ማኪና ዋና አንድ ሕርዳ ሞይቱ መን ይወስዳ من يوصده تباهيلو قداماي نحسبيت الله ويدق كله دقو تزيلو حواسو تلو حواسو تزيلو دق حواسو دبحال ايتي كركب زغبا ناي كبري هي نسواتنا وي نسنكلاتنا اتم زملكتم اكلات بلينج كوهابو مستغبا معناتي مستغبا كم تطلام سرعه زي كتلم زي كونه اورق منبر كوف مبل عبيتي نيشتي ام تبالن اب درجه زي بطحنا دك انغولا انسي اب انغولا زقول حسم حليفو انغولا بقى بتحتي هبتنا تحت مريت مسبزحه بمولهم تمام زدو افريقيا دلو انغولا انسي كم متن لتاشم ادمي انا انغولاوي يلو مالتي انا بلوكم الله 30 عام تسدد 50 عام تسدد ايرتراوي اتا معبلتي في يورت مثل ايرترا انت زري انيرو انا امريكاوي وي انا ود انجليزي اي مبله انا كو ايرتراوي مبله نزي نقبل جن نحنا توم نقال زلنا نحنا كوينا خمس بيلنا كا كونو بليبنا سلاهم كو يا خمزي له كبلنا خلالو مالتي ስለዚህ ነዚህ ሁሉ ዝንኸመጽ እታ ኢትዮጵያ ትባል ነቶም ኢትዮጵያውያን በታዘላታ ኢትዮጵያ ምስኩል ህዝባ እንተ ትነብረሎም ደስ ምበለና አነ ኮሙ ኻይና አገር በሐን ማለት ምን ይወጥራ አይደጎነስ ናዓ ከኤርትራዊ ዘርበሐን ማለት ስለዚህ አተን ከም ሳይገብር ምናልባሽ አፍቲ ዲፕሎማሲያዊ ርክባት ምስመን ትገብር ከመይ ትገብር ነዚህ بعقل ጽበት ዝመጽ ዘሎ ምጥርናፋት ናይ ኤርትራውያን በከመይ ታክል ትገብሮ ነቶም ንዓም ፋይናንስ ዝገብሮም ዘሎ አኸ በከመይ ናባኻ ከም ዝቂሮ ትገብር ዝብል ሕቶታት ኣብ ዝመጽ ምናልባሽ እንድሕዳ ግዜ ረኺብና ኣዝቢሕና ክንዛረበሉ ኢና ምክንያቱ ዝንታይ ቆራጽነት ዘድልዮ ዘረባታት ኣሎ እንታይ እዩ ሰብኣይን ደሊኽን ጭሕምን ጸሊኽን ዝበሃል ነገር ክተርፍ ክኸላሉ ኣብ ፖለቲካ እንድሕር ኣትያ هذا افرازا يقتلوه تقول لك قال عالم زلو قالسي يلن ايكيدني نوتوم كمزع عينت نتي هاجراوي طرنافه نتي ناي غربتنا دولو سلام كزورغو زخونو طرنافتات كمي غيركا بوحلول بصرفي بغلز يكون بوحلول قطو تبلو من كفلت خلالو مالتي نتنعوم فاينانس جبراوي موديلهم زغنا هاجرات يكون اول كسبات ويقال كامبانات كاني سلامنتاي كم تجبرا خنا ريكنين ادي كونه انت سلامنتاي كم تجبروا لهم كاوز ولا تخطروا تقولهم نحن عند حركوينا زعينوتو براكتيكال زغنا تجبراو زغنا زرباتات كنغورم خلالو مالك اذا حجي منالواش كيسفحنا امصا خوننا خل سلازي كنزاناغا عيبلنا اتنعنا زياده هو غنا زلو انتاي إسياس قلباب كي رقبه خلو عرقان وطي خلو حجي مقوياي ونقوياي ولو نخل من قد خيبنا سلازي بقى ايتزانا قعنن يا زيا مالك زيادة فتيرة دل خونتات إثيوبيا لحدا تباتاتينا بيغمهم اليوم دايرهم حلو تتمليسنا بإرترا نوتهم كرقوم زغبانا دغوفتو زنور سبات كوز درنا خلي تمليسو مالتي نو عندلينا حجي نسو بتخيل ودلو خوص خلالو ديكابيتيت كنغبرو كنكلالنا مالتي مورالي فيزيكال
ስለዚህ نعي تا فحم بال أيتقمنا بزح كمان بخمو أكمو زبصح نجار على اللي أحسب مالك من الواش بزح بزعبة إثيوبيا كن زاربا عندنا جن جيل خفاراتنا إثيوبيا أمسيا قطرة بصراحة خفارات كنزلوس كلها تنزلنا اللي بزلنا سبات نفلت منا مالك كوجل ده تطرح الدليل حولات سبات كنزلوا نفلت كوينا أنت يسريحك أري سريحك مقول تابد باليلن سريع قاممصا سريع قامصاتو حزبي لعسر عمد زغون إثيوبيا استماقيراتو زي تفل ديمقراطي اغرغر كبل كله امين يردا حجي سلام انت لنا يردا تلنا قطال باليلن زي تاب كم جاس براوز كنغورو حنقولنا تقمنا خلخون إثيوبيا فح تبلا كوين يسمعنا مبالغة تقمنا يقولون كنزانا قاع خايبنا يقنني ثانك يو كبر قاشانا يسمع له خذوا يا جماعة تربشكم كويتلو نهر تربش على تاكابانا حد رجعنا ناخذني وتفاتو نحن حلال لها اوكي كم سبي كوينا قد سلام مالتي اذا انا مترش از نبرت صبغت يا كنغوي لنا كنغوي علنا بتاي سياس كيدوا دلو ابتا كيدوا دلو مقابرنا يغندر ابا اخبر قالو حجي كنغوي لنا يدول دلو غاشانا انا مترش از نبرت ستاي بتا كيدوا دلو ابتا مقابرنا يغندر قبيركا سلام مركابه ابريغا زلخا ماي بلا خاطر زي تغاغي اذا انا مترش از نبرت نات كاكوت يغري اكو غاشانا ህዝቢ ኤርትራ ከጎይሎ በዚ ዘሎ ኩነታት ጉቡእ ክስታይ የድየሎ ማለት ርዲት ከመታ ሀገሩ ስታገብር ማይበላ نعقدف انا ነነ ይሬኩም ኣለኹ እንደ ኖ ኣይተሓዙ ለቶም ዳሓተትኩም 3-4 ግዜ ዕድል ነቶም ዘይሓተቱ ሂብና ሽዑ ሓደ ክልተ ሂበ ኣብ ናይ ርእቶን ለባኒ ከኣቱ ነቶም ዘይሓተቱ ግን ሓሳብ ዕድል ክንቦም ዝበልሕ ኩሎም ስለዝኽእል ካብቶም ተመላሊስና ዕድል ረኺብና ዝሓተትና አይተረዱን ቢጌጋ ማይበላ ለኻት ኾንካ thank you حال من سي መጨረሻ ኻት خلو حريت الله خالك نገና I was waiting ጠባይ anyway ጠባይ ይረጋት ቅቤ ወጣው ሊሎሞ finally you paid me off anyway I was waiting for a long time thank you እንታይ ጽብልደሊ በመጀመሪያ خبر ጋሻና በረኸት እንኳን ሐነጻኻ በሐርቲ ዘለኒ ትዕዝብ ትባኻ እንታይ እዩ ነትዕቶታት ተመምላስ ዘለካ ክእለት ብጣዕሚ ከነቐካ ይፈቱ ምክንያቱ ትጥቀመሉ ሜላ በቀሊሉ ክርዳእካ ዝኽእል ዓይነት ተገላልጻ ኮይኑ እቲ ኮመን ሰንስ ዘድሊ ብናትካ ኮመን ሰንስ ወይ ብውልቃዊ ናትካ ተሞክሮ ርእይቶ ትህበሉ ወይ መልስ ትህበሉ ነቲ proof ዘለዎ ነገራት ካኒ ኸይተማታኣካ proof ስለ ዘለዎ ካኒ ብዕለታት ድዩ ብወርሒ ድዩ ሕጂ ንኣብነት ኤግዛምፕል ክበካት ናይ ደብረ ዘይት ድዩ ገለ ፍሉጥ ስኑድ ነገር ስለ ዝኾነ ካኒ ብትብዓት ካኒ ብትኽስሎ ተብሎ ዘለኻ ከመስግነካ ፈቱ I like እቲ ሜላ መልሲ ዋሃባኻ ኸይድና ርፋይ ድልኒ ስለዚ thank you good job ክልተ ሆቴን ደለዋኒ ኣብ ካልእ ኣናሊሲስ ከኣቱ ይደልኒ ከን ወሓልኩም ካን እንቲ ግን ክልተ ሕቶታት ከብር ፍትኔ ምናልባት ኣብ ካፕተን ዝገለጽካይን ክኾና ክእላ እንተ ሓንቲ እኳ ሕቶ ከምዚ ለበዋ ወይ ከዓ ከምዚ ሕቶ ደይኮነሲ ምናልባት መብርሂት ክትከውን ትኽእል እያ ግን ድሓር በዓል ክግበራ ምክብለካ ፈቱ ብዙሕ ምሻለካ ሕጂ ተቐዳመይት እንታይ ኣብ ብዛዕባቶም እቶም ዓበይቲ ሲኸይሎም ነቲ መንእሰይ ቃልሲ ክመርሑ ኣለዎ ወይ ምሻለካ ሕጂ ብሱ መንፅር ብምግባር መብዛሕትኡ ግዜ ከምኡ ክሰምዕ ከለካ እንታይ ካትሪ ነቶም ናይ ተጋድሎ ሓርነት ኤርትራ ዝነበሩ ዓበይቲ ሕጂ ኣብ ውድባት ብዙሓት ውድባት ስለ ዘለዋ ከምኡታት ዝኣመሰለ ዘንፀባርቕ ነገር እዩ ብዙሕ ግዜ ክሰምዓ ከለኹ እዚኣ ስኹም ኣሪኩም ኢኹም ሕጂ ተኣለዩልና ካብ ዝውፅኡ ገለ መልታት ትብል ዝሰምዕ እንዴ ግን ከመይ ይመስለካ ኣነሲ ቀዳማይ ነገር እንድሕር ዳኣቶም መንእሰያት ፅቡቅ እንድዩ መንእሰይ ሓይሊ ክሕዞ ዝኾነቲ መንእሰይ ካልኦ ጠቕምፂ ዝኽእል ግን መንእሰይ ከዓ መርኩስ ደልያ ሓደ ግዜ ምክንያቱ እቶም ብዕድመ ኣንፃር እንድሕር ኢናዮ ኣብ ናተ ፖለቲሽን ግን ቁርብ ካብ ዘንቦ ካብ ዝሪኦ ወይ ካብ ዝዕዘቦ እስኪ ንገረኒ 91 ድሕሪ 91 ተወልዲኦም መብዛሕትኦም እዞም መንእሰያት ኢልና ካታጎራይዝ ንገብሮም ሰባት ዘይተጋጊ 1991 ክንደይ ዓመት ገይሩሎ እቶም ፋየር ኤጅ ንብሎም ሰባት ካብ 91 ዝተወልዲኦም መብዛሕትኦም
ሕጂ ዘመን እስዮም ዝያቶም ብቃልሲ ፕሩፍ ዘመስኮሩ ሰባት እዮም ኣብ ሉላብናት ሃገርና ቅድሚ መስመር ሒዞም ተዳራጎም መንእሰያት እዮም እቶም ዘድንቆም መንእሰያት ማለት እዩ ጀጋን እዮም ግን ኣብ ነዊሕ ቃልሲ ሕጂ ነዚ ስርዓት ንምዕላው ዝበር ዘሎ ግን እንታይ ኣነ ይብል መስለካ እቲ ዝፈልጥዎ ነገራት ካብ 91 ንላዕሊ ዘሎ እዮም ትፈልጡ እምበር እቲ ናይ ቅድሚ ሕጂ ዝነበረ ዝሓለፈ ብረታዊ ቃልሲ በቲ ስርዓት ዝወሃቦም ኣርካይቭ ዝነበረ ዜና ዝነበረ ድዩ ከም ሂስቶሪ ተዘይኮይኑ ብኣካል ተዋስሉ ስለዘይኮኑ ኣይፈልጥዎን እዮም እዚ ከዓ ኩልና ንፈልጦ ሓቂ እዩ ሕጂ ካብ 91 ተወልደ እታ ለውጢ ካብ ድሕሪ ለውጢ ዝመፀ ጥራሕ ይዝፈልጥ ብሓፂሩ እዚ ናይ ስርዓት ዝብሎ ዘሎ ነገር እዩ ዝፈልጥ ካልእ ዋህን ዝፈልጦ ነገር የብሉን ሽዑ ስለዝተወልደ ማለት እዩ ስለዘይነበረ እቲ ቅድሚኡ ዝነበረ ብረታዊ ቃልሲ በቲ ዝወሃቦ ሓበሬታ ጥራሕ ይክፈልጥ ዝኽእል እዚኣ ብርህት እያ መስለኒ ሕጂ ዘመይን ሪዝን ቶም ዓበይቲ እውን ኮመርኩስ ክኾንዎም ኢለ ዝኣምን ኣነ እንድሕር ሓደ ቃልሲ ክትቃለስ ኮንካ እሞ ዝኾነ ይኹን ቃልሲ ምርኩስ ክገብሮ ዘለዎ ከዓ ኣማፃፅኣ እቲ ዝቃለሰሉ ዘሎ ቃልሲ ከምኡውን ሓደ ዓይነት ጌጋ ካብቲ ዝሓለፈ ቃልሲ ምእንቲ ከይፍፀም እሞ ኣብ ፍሽለት ንከይትወድቕ ናይ ግድን እዚ ዓይነት ኢንፎርሜሽን የድልየካ እቲ ቃልስኻ ዕቱብ ኮይኑ ክኸይድ ምእንቲ ዝብል ኣረኣያ ኣለኒ እሞ እዚኣስ ስኻ እንታይ ትወስዳ ናይ ግድን እቶም ገዳይም ተጋደልቲ ኹን እቶም ማያታትና ኹኑ ብዘይበኦም ክዕወት ዝኽእል ቃልሲ ኣሎ ኢለ ዝብል እምነት የብለይን ዋላ ዓንተርቲ ኮንኩ ከም መንእሰያቶም ዝሓስቦ ማለት እዩ ኣነ እኳ ዳርጋ 225 ብልዕ እያ መንእሰያት ኣይኮንኩን ክብል ደሊ እታ ካልኣይቲ ሕቶይ ከዓ እንታይ እያ ክብለካ ደልየ ብዛዕባ እዚኣ ትማል እውን ቁሩብ ንዘራረብ ነርና ከየብዛሕኩሲ እዚ ሕጂ ናይ ወያኔ እዚ ቁርቡን ወሳቢልካ ነርካ ንዑና እውን ወሳቢልዋ ነይሩ ምስኣቶም ሕጂ ኣብዚ ንገብሮ ብሕጂ ብዝንገብሮ ቃልሲ ከም ናይ ዝማሪኖ ዝበሎ እንታይና ንገብር እንድሕር ሕጂ ናይ ድሕሪት መሳዓዮ ባይሉ እንዲ ፅቡቅ እንዲ ኦም ምትሕብባርሲ ከምስኦም ኮይና ክሰርሕ ኢልካ እውን ቁሩብ መንሽን ጌርካ ነርካ እሞ ሕጂ ሲ መብዛሕትኡ ሰብ ግን ብዛዕባ እዚ ብዙሕ ግዜ ስለንዘራረብሲ ክንኣምኖም ንኽእል ዶ የወጋ ቢረሳ የተወጋ ኣይረሳም ዝበሃል ነገር ኣሎ እሞ ሕጂ ሳብ ዓቅሊ ፀበጥ ስለ ዘለዎ ሲ ኤኒ ኦፕሽን እዮም ዝወስዱ እሶም ሕጂስ ክንኣምኖም ንኽእል ዶ ሪቨንጅ ገላ ኣይክገብሮ ኣይክእሉን ዶ ሕጂ ሲ ኣብ ናይ ምእማን ስቴጅ ኢና ዘለና እሞ መብዛሕትኡ ሰብ ከምኡ ስለዘ ኣይጠቕመና ንባዕልና ክንግስግስ ኣለና ብር ዝብል ኣሎ ገለሎ ግን ኣብ 60-70% ዝረኣኹ ዋላ ኣብዚ እውን ክንዘራረብ ከለና ብዛዕባ እዚ ብዙሕ ሰብ ምስኦም ምስራሕ ሕጂ ሲ ከም ምርጫውን ዝውሰድ ኣይኮነን ዝብል ርእይቶ ኣሎ ግን ብናትካ ርእይቶ ከዓ እስኻ ከዓኒ ኣይጌስ ሃገርና ክንሰርሕ እውን ከኣለሉ መንገዲ ከም ዘሎ ኢኻ ገሊፅካ እንተዘይተጋጊህ ትሕርዳ ብጌጋ ተዘይሰሚዐካ እሞኒ ነዚኣ እስከመይ ክተብራ ትኽእል ወይ ክላሪፋይ ጌርካ እንትኻልእ ሰብ እውን ኣብቲ ናትካ እንታይ ዝበሃል ከተርዕሞ ትኽእለሉ መንገዲ ሲ እንተገሊፅካ ፅቡቅ ነይሩ የቀኒለይ ሓው እታ ናይ መጀመርያ ዝገልከያ ማለት ርእይቶን ሕቶን እንዳ ሕጂ ኣብታ መጀመርያውን መሊስያ ነይረ እታ ሰንሰለት ከይተበተኸት ነቲ ዘሎ ሓበሬታ ካብ ታሕቲ ንላዕሊ ካብ ላዕሊ ንታሕቲ ከተወራርዶ እንድሕር ክኢላ ጥራያ ፅቡቅ ትከውን ትኽእል ማለት እዩ እዚኣ ሕጂ ኩላትና ንፈልጣ ኢና መጀመርያ ኣነ ክልተ ነገር ኣለዋ ስጋ ሕጂ ዘይርስዓንን ፅቡቅ ኮይነን ተሰማዓንን ማለት እዩ ንክልቲአን ካብ ምንታይ ጥቕለል መንእሰይ ማለት ኣባያይ ማለት እዩ ኣባያይ ከኣብሎ እንብኽብል ክኽእል ኣለዎ ንምንታይ እንሕዳና ንዘይተረድኦ ነገር ማለት እዩ ስለዚ መንእሰይ ኣባያይ ሕጂ ክልተ ከምፃልኩም እየ ተን ክስታይ ማለትን ኣብነታት ኣብ ስተሎምቦሽ መጀመርያ مساعدنا كما قايش كنا مع التات دهون في مجلس نايتي يونيفرسيتي ابتعد انت هنقبل كم زلنا كنا تاعنا يتعد خمي كم زخونه اقايش سلا زخنا تايك قاطمنا خيل كنقبرو زغبانا هنقبرو زي غبانا ينقولنا نيرو ماتي حدا خلاتهم حدا بروفيسور ناي فلسفه متي تايبلنا بزعبا قدام حدر قلعتي خنقروكم متيلنا እንጂ
اوكي هجي قدام حدر مالك بنا إيرترا رأيا مخابة زمت أنا شعور سألت عزقونه حسينيرنا قدام حدر اوكي قدام حدر زيوم تريهم دولهم قدام حدر لنا بتاع سمارتيوم بورحاتهم بلوطاتهم قايلنا سلام تاي قدام حدر كوينهم مسلوكم يلو نتو قوتهم زو قوانفهم شكر هيد اون فيت نفيت كقطمو يدولين مالتي كم دي سعروس اورد فليتو مالو نايبوهم نايبيهم شكر وين نايبوهم شكر نخوينو ابت شكر تخوينو من تحت اخفتحو فتينهم غزي غوصدلهم ويكا خمزي فتحوس فليتو مالتي سلازي نتانا ناي تخد بالك منقدس طويلهم كعلفوها مريصهم يلنا مالتي سلازي نزوم قدام حدر كابتي انفايرمنت متيوم ابو سلازرأهم ممسي كم دي طعمو هيد وصدوهم بورحات سلازخونو بلوطات سلازخونو ግን በትናታኩም ግርህና ኸይጻውትልኩም እንታ ሰልድን ድሕርለዎም ሰልድ ኸይትዎም ሰልድ ዝውሃብ አካል ንዑም ዝሕግዝ ኣብቲ ስለዘለኩም ንዑ ሃቡ ኢልና ማለት ተመለኽት እዚኣ ሕጂ ኣነ ከን ኩለ መልእኽቲ ኣድልያኒ ነን ግን እቶም ሰባት ኣዝዮም ብሉጻት እዮም ነቲ ዘጋጠሞም ሽግር ከም ዘይፈትሑስ ቀዲሞም ፈሊጦም ስለዚ ግዚኦምን ሓይሎምን أو خودي دولين دقة وجه مالتي يا قدامي تمام ما يصير ناقص تين ايجرز مالتي أبدأ برزيت مسكت ناس يحب سني شو مين أقولكم من يحجي من الواش برايفسي خاخن حلو سلزلنا أبدأ برزيتي كل أثناء بقى عتنتم نبلينا نيرنا ماتي أنا نير خفتم ذا أرجو زبهالو هذا من سي كاب جرمن تولد زعابين نيرنا مالتي ناش كاب جرمن تزي تولدو سمنا الواش السودان تولد خون خير توم سدروس لا خنتيوم بزعابا غدا هاجر فليتوس مسانا تاكيو حسابو توم سدروسي سغا خندي بولصاتيو زود تاكيبو اتي ناي حبار غزا بيدر استي اوصينا نافتن ጉጅለታት ከድና ኻን ከተዓሉ ነርና ማለት አጋጣሚ ኮይኑ ሕጂ ብዕድል ኣብታ ኣነ ዘለኹ ጉጅለ መጪ ማለት ሕጂ ቀጻሊ ሓበሬታ ወሃበና ነይሩ በቶም ማሓደርቲ ናይቲ ቦታ ማለት እዩ ኢትዮጵያ ሓለፍቲ ንዓና ዝኣልዩ ሓበሬታ ካዝቡና ማለት ንሰላምና ማለት እዩ ሕጂ ሓነ መዓልቲ ታይ ይበሃል كمزي دحر ساعات 10 سايتمسيو مخنياتو ساب دبر زيتس صقم الله ثم ناي قدم وتادرات دنورو سم كل جلس حنا ناي مفداي ساي كلهم سلازغل يطنققو حركه زابون الله ابدا عدي يبلونا مالتي دحر ساعات 10 حجي كوريفو كونيرا مالتي قلتي كاتاك تزاويرك حجي توم قالينا بسلتونا مالتي قولوا عبيد زلنا 10 معالتي بلوكو باكوريفو كوتا اوجدي وياخذ تباهلو اجدسنا نايوصانا مالتي قال من اسيات ግን داري ادفنچرو ስለዝኾኑ ማለት በባህሪዮም ክኾኑ ኸ ስለዝግቦም ይወጡ ነይሮም ካብዚኦም ዝብለኩም ዘሎ ቆልዓ ካብ ኤሮፓ ድመፀ ይወጡ ነይሩ ማለት ሽዑ ሓደ መዓልቲ ደይር ሰዓኒ ሓደ ሓላፊ ካብ ኢትዮጵያ ዶክተር በረኸት ብርሃኔ ኦርጋናይዘር ስለዝነበረ ሙስኦም እንዳተዛወሩ ዘጋጥም ኩነታት ይነግሩ ነይሮም ማለት እዩ ጅኻቱ ዝነገሩና ሓደ እንታይ ታናይ ሰዓት 10 እውን ተገዲፋላ ምክንያቱ ሓደጋታት ኣጓኒፈን ስለዘለዋ ሙፃእ የለን ኣይተወፁን ይኹም ኢሎም ማለት እዩ ኣብና ስቂልና ማለት ትዘዕቤና ኣተዓባብያ ኡዛትዩ ሕራይ ምባል እዩ እዚ ወዲ ትዝኢሉ من كون كذا سغناعي توتي هاي توتي خاتلن نعي خاتلن نقرن انا هاجر ما حضروا عندما بيتي حلو صار نعي كم دبنا قالت لنا هذا ايثيوبيا يكون على مولو بزور سبايا انا اي كونني تدلها خيدي انا خالتي يلو تسيبل مالتي لا تسو خلو عند صبوت زربان تزاريو نعي اي تغيد وخار له كتب لنا خلقاكو صار بقي خاتلن لها مالتي أنا كن بقي عيكون كن أم بس عينة وخاروها قبل عينه يلوه مالي ليترال تاو زيرا بعد نبروكم دلو شعو
قال خوانا مالتي قرهات داخل يسددي قال دولون نيرم قالهم دا خفل دولون نيرم انا ግን በቃት አመሆይና አመንጎና ሓደ ሰብ ጥራይ ስለ ዝነበረ ካብታ ሒዛብ ነበር ወረቀት ቅል ዳቢለ ቴንክ ዩ ነቲ ኤርትራዊ ናይ በሐቅ ትመስሎ ስራኻ ንመጻይ ምክንያቱ መንእሰይ አባይ ክሆናሉ ኢለ ሰደሉ ማለት በእንግሊሽ ተጠው ኢሉ ነይሩ ሕጂ ቴንክ ዩ ማይ ቢግ ብሮ ኢሉ ምልሳ ቢነታ ወረቀት ኮፊሉ ስታቆፍ መበሊቱ ማለት ሕጂ ትኩሉ ሰብታይ እንታይ ጌርካ ኢሎሙኒ አነ ምልሳ አይደለኹም دحر ግን ምስተም ዕሩትና ተዛራሪብና አላ ማለት ሕጂ ዘንክልቲን ሴናሪዮ ዘምፀን ዘለኹ ናብዛ ናይ 90 ሓደን ንኽመጽ ኢለ ማለት እዞም እንባር ድሕሪ 90 ነተቃልስስ ነቲ ኣብ 90 ሓደን ዝነበረና ሆይታውን ኣይርከቡን ዝፈልጥዎ ነገር የብሎም ማለት እዚ ኮላ ቡርታዓት ከማን ኮይኖም ምስቲ ኩሉ ጪ كم تتعبابيانا كم تنحافو خحافو إلهم مالتي حجي بمن دا إذا نقوم نزيهم من حدا تباهلك حدا أبيتيوم نزي تردوم نجر أقبرنا أنا سوا مسوسر ومسي بيتسب نيروس حنت ليت مسوسر ناس نكو عبد حقوم نمبر يغني لنا اللامسي بوغينا السودان سجيرنا دول الله سيد نظام سواد جاتهم عند حدا أردي خان كتقالسوم تخيلها اندحر دا برتعي قال لك اني ادفايس تقبرهم تخيل مالتي دنياو اذا تموكرون ايتم عبيدي اياتاتنا بمليونات جزيقه خركب زي كيلي مالتي سيزوم سبات زياتهم اندحر بينهم زلولمو هاجر او رسول اندحر دايلكن دينا يا جباب نابي كبوطحو سلازي نزيعه أنا نفاز بالكا ولا عنتر ولا برتع ولا زلل ولا بويه بزي زخونه يغن هبتام تموكرو نعدو ويكا مغري كتبوصحو اي تخليني خازو الامنه تعلموا مالك سلازي كلها كان كان حوان تباهيلكا يزخيت كوينو سمعنا مالك اتغالي ايدي أبن نقول متحبار تقيسان يركا كان أمنو منخل دياتي انت أمامنا نحن بعلنا هم قنقو مزلنا مالتي تقول بوط حزلنا بعلنا هم قنقو مزلنا زترفكا زي ملكا مويتكا تسديدكا فحفحلكا انت يا مخي ترفكا انت قرينكو إذا رخيبنا هزلنا ينخركب أنا نقولكم الله كابزات زلقوان تحت النحدا مويته ووريده بعلي نفس قتلت كجبري سب لتيمه مالتي قافتهم دغرت مغنياتو تاز تحت تبحال درجه بصحيح الله حجان بقوم يزرع النفس يعني تاز تحت تبحال درجه دور ودي غنير تاز تحت تبحال درجه بصحيح الله ስለዚህ نعمان زي نعمان تبحال ነገር የለን ታሪክ ሙሳዳ ታቶስ ዳሪስክ ግን ካልኩሌትድ ሪስክ አውትኮም ክትከላላ ዳር ኣብዚ ደረጃ በጽሕና ዘለና ሳላዝ ዘሎ ግናይ ስርዓት ኣድሒትና ነቲ ንዓና ዝመስል መጠን ወይ ከዓ መክሰብ ንኽንረክብ በሓደ ግዜ ክነሓቶ የብልና ማለት ቀስ በቀስ ክንዲቦ ክንከላለን ሽዑ ኣብትና ዓና ዝግባእ ደረጃ በጽሕና እትና ዓና ዝግባእ ብንዕኻ ክረክብ ተኾይና ማለት እዚ ኻቲ ዲፕሎማሲ ንብሎ ማለት ኣነ ካብ ዘንበብኮ ማለት ኣብ ዛዓድ መጻኹ አንጎላ ብውግእ ሕድሕድ ሓሚሳ ኣብ ዝነበረትሉ ግዜ ዩኒታ ዝበሃል ናይቲ ስርዓት ሬና ሞዲ ፍሮሊሞ ዝበሃል ተቃዋሚ ነይሩ ማለት እቲ ዝገርም ነቲ ዘሎ ሕጂ ስርዓት እቶም ኣብ ኮሙኒስታዊ ዝኾነ ስነ ሓሳብ ዝነበሩ በዓል ኪባ ካስትሮ በአካል ወታደራቱ ስጅ ድሕግዞ ነይሩ ማለት ንጆናስ ሳቢም ድኻ ነቲ ዩኒታ ኦርጋናይዜሽን ንሱ ዝመርሖ እቲ ኣፓርታይድ ሳውዝ አፍሪካ ሬጋን ዝመርሖ ኣሜሪካን ይሕግዞ ነይሮም
ኣብቲ ግዜቲ ናይ ኣንጎላ ሪሶርስ ዝረኣይ ኣሜሪካስ ንወላ ሓደ ሃገር ሂባቶ ደይ ትፈልጥ ኣሜሪካ ጥራይ ትጥቀመሉ ነበረታ ጦር ንኣንጎላ ሂባ ነይራ ማለት እዚ ኮይኑ ከብክዕ ሓደ ግዜ ሕቶ ንጆናስ ሳቢን በሓተሞ ቶም ጋዜጠኛታት እንታይ ኢሎም ሓተሞ ጸሊም ኢኻ ካብ ጸሊም ጸሊም ከማን እቲ ጸለም ካብ ጸሊም ምዚ ጸለምቲ ሰባት ኣይኮኑን ድብል ደሎ ናይ ሳውዝ ኣፍሪካ ኣፓርታይድ ስርዓት ብኸመይ ተራኺብካ ዝምድና ትፈጥር ኢሎም ማለት رايو عج أنا زغبل كله مسكمانا زمسل بحنسب تقاليسنا بحنسب دمينا بحنسب تقبرنا نحوات ديكوني حاجة كم سبنت زي أمنولو أكل تما حازيوه مالتي انتهي لما اللي سنو أبا حاجة ما يزمل عيلة عند حرة أتيخا موها عند حرة تتحلال لها كل تجزي سجيدك أبدا سال ساي جزيسي نلعب الجز كم صوت تخص زرقاو كيغا تحقف ولا حرقه تخوني لو مالتي مغنياتو امارات زبال يبلكان اذا حرقت منالباش مسحاسك فرقا اكارات قوريصو دي وحاريدو منالباش دربيو صاكاو اس بلاس تلازم نحنا تي دبلوماسياو زخونه ركبات كنغبر كلنا ما زي ما يكون نحنا نعوم نطقمهم دينا نخو حقوز ناس تدليت دينا نحجز دينا نحن هذا حجي رأسنا تقيتنا مستحجزنا هاجر مسوحاسنا اسناتنا زغون ركب بخمي يخطصل زبل نجارات حجي بتوم لبونا زلكم أبيلو كحسب كخلالو مالك زين تزلأخ يلأخ نتستوسن وسانة أي تدور مالك سيدي أنا حق زروات حيش أب بوليتيكا ما عندي كونه سمارت كونكا اتناتكا ريسك كالكوليت غيركا دميركا أقديلكا أربيحها مقيلكا يغونيلكا كوسد كخلالو مالتي إذا عند حدا غيرنا حجي نحنا مزخونه يغون أكا كوفيلنا كنوص نخيلينا مالتي بزي قدس انتاي ويكن امنوينا مخنياتو عند حدا كل نجر الزاويه تاريخ عند حد دبلوماسي اتيخا تتزخف تغبر انت اتي لو انت غرد كم ذا زلو واخوص على نختول كتكلا مالتي اذ كان بحر تسدا وي عسى تحز وي تحطيبات وص مالتي زي تكون دلو يغني لي ثانك يو كبر غاشانا بركات سمع خلو تسفا قبر سمع الله غدو دارغا ناي مترشتنا حطوتاتنا نخدلنا زبراخ الله عطوك يكمل على سمع كله تسفا قبر اوكي ثانك يو كبر غاشانا ابزي وانزي اتي جيو بوليتيك ناي عالم نريو لنا لينا خب امنت كم صالكا مستكوناتات ناي هاغرنا زخيدول زتناي سلام كابتي حسكايت انا حكار استي وصي لسي ابتي خشاوي رديتنا حزبنا خاطو سمعان تلخا غاشانا ازيناي عد انجليز نريو دلنا بريكسيت كاب اوروبا موصا مبزحتو كادراتن سبسلطاناتن اثيوبيا ايرترا انجلاند قوامي بلان كونستيتيوشن بلان دوغلغل بخم غل كم مغنيتا مصوانيروم نو ابزو وانزي كن بريفرندوم صديقو مو ابتنا اوروبا خستاي بصيحو حجي معات محلخوتاتن بتعمي تحتاتنت زلوو بوليتيكاوي درجة بتصحلو ناي عدي انجليز اتي ناي مي تخوضو دلا حتو ابتي كابينت ناتا بزح زرطب ندحنت هاجر واحز ديبلو سممعيو ازي بريكسيت ايروزون دغبر دلو غلي بحالمو سلمتا يخم يلنا زي دمصو دلخو ازون بريفرندوم مصو حجون اتي ممبر ناي ام بي كابينت ممبر بايتو مبزحتهم ازي غدايزي كم تحجي تبصحيو زلو ربحاتاتون غداتاتون حزبي عد انجليز ترديو دغما غبرلو زبلو يبصحلو مخنياتو اتي وصيتو سلدس قوم دلو حقون سلازولو يزخل زخيدلو مسرح مالتي نابي خيد كبر غاشانا اب ارترا زخيدلو ناي سلام زته ابسي كميو حزب ارترا سلامتايو ابز غدايزي زخون عينت كستاي نخيهلو زخون ملكعنو مزحجي
عاد انجليز كونستيتيوشن يبلا انت بايلو بعلمان كدو كالوت كم محچچي قوام ادلاينت كم زي بلو غيركا دزرب دنبره حجي ግን ريو لنا نو انتايو زمسل حقي انتايو محدرا انتايو حزبي انتايو اب ጉዳይ ናይ ሰላም ናትና ዝኸይድ ደሎ ኣብ ፍላይ ኣብዚ ህዝቢ ኤርትራ ጋና ኣብ ጎዳጉትን ስንጭሮታትን ዶባቱን ሉላውነቱን ንኽሕሉ ኣብ ስድራ ቤታዊ ከተማታት ወንብረት ዓጥቁ ደሎ ህዝቢ ኣብዚ ዘተ ናይ ሰላም ግን ወላ ሓንቲ ክስታይ ይብሉን እንታይ ይድኸይድ ደሎልካ በዚ ቁርብ ኣብ ኤርትራ ሁሉ ኩነታት ዝኸይድ ደሎ እንታይ ክትብለና ትኽእል ክቡር ሓውና ኣገዳሲ ከም ኣብነት ደምፅኽወት ብሬክ እዚ ህዝቢ ሪፈረንዶም ካብ ኤሮፓ ክወፅእ ኣድሚፁ ሞት ዝበዝሐ እቲ ፕራይም ሚኒስተር ከኣነ ድምፂ ናይ ህዝቢ ክኸበር ኣለዎ ስለ ዝበለ ዋላ ብኽሳራ ናይቲ ስምምዕ ናይ ካብ ኤሮ ክኸይድ ኣለኒ ይብላሉ መብዛሕትኦም ፖለቲከኛታት ከዓ ኖ እዚ ክሳራ እዚ ንሕና ንሕመለሉ ኣይንደልና ክሳብ 10 ዝኾኑ ሪዛይን ዝገብሩ ሚኒስተራት ንርኢ ኣለና ማለት ኣድላይነቱ እዚ ጉዳይ ናብ ህዝቢ ክምለስ ኣለዎ ዝብሉ ኤምፒ ሜምበርስ ለዘለዉ ማለት እዚ ጉዳይ ናይ ሰላም ንሪኦ ዘለና ግን ከመይ ትብሎ ጋሻና እስከዚኣ ኣብዚኣ ቁሩብ ክስታይ ክትመና ኣላ ሓፅር ኣቢልካ ንዓይ ክስታይ ክትበን ትኽእላ ታንክ يغني حيل منسي ويل حق زربات عايش تي نريد لنا أكايراناي بريكزيت قرب نحن مات كم إيرتراوين أفتح مجمرة نتوم عبيتي إنجليزاوين نتوم ناشتو إنجليزاوين مالتي نتوم مالتالكا أوروبا ملو استخبار الدولي قرب بجرحي بتمكرو دسعارو من ويجليهم كيد متخدقسون نساتو ما دميصم زبزح سعرو من زخونه خويني سمعنا نعي مالتي مغنيات حج خطري خلخا كم تعوز صنحها اتي كالاي ريفرندم انت زغبرسي اتم بريكزيت زبولس حجي موحد ኮይኖም ስማዓና ኣነ ማለት በትዝሪኦ ዘለኹ እቲ ጽቡቕ ኣብ ዓዲ እንግሊዝ ታይም እንግሊዛውያን እቶም ዘ ሞስት ኣድቬንቸረስ ዝበሃሉ ሰባት እዮም ማለት እዩ ንዓይ ከም ዝርዳእኒ ኣብኡ ስለ ዘለኹ ዘይኮነስ በታ ንእሽተይ ዘላትኒ ፍልጠት ማለት ዝመስለኒ ሕጊ ናይ እንግሊዛውያን ሲ ተማጊትካ ጥራይ ነብስኻ ወፂኻ ተቃጣትካ ዝግበር ሕጊ ማለት እዩ ኮንስቲቱሽን ኣብ ነፍሰ ከፍ ርእሲ ናይ ዜጋ ናይ እንግሊዛውያን ኣሎ ስለዚ የለን ኢሎም ክላጎጡ ዝፀንሑ እቲ ላግፆም ላግፅ ጥራይ ኮይኑ ይተርፍ ማለት እዩ እቲ ፀገም ግን እንታይ እቲ ፀገም ኢለቲ ኣወንታዊ ዝበሃል ነገር እንታይ እቶም ህዝቢ መሪፁ ክትመርሑና ትኽእሉ ኢኹም ኢሉ ዘቐመጦም ነቲ ንሱ ዘሰከሞም ሓላፍነት ከተግብሩ ጥራይ ማብኡ ዘለዉ ማለት እዩ ስለዚ ቴሬዛ ሜይ እንተዘይተጋጌ ኣብቲ መጀመርያ እዋን ብፍላይ ካብቶም ክንወፅ የብልናን ዝብሉ እኳ እንተነበረት እቲ ዝበዝሐ ሰብ ዝበሎ ንኽትገብር እያ ትፅዕብ ዘላ ማለት እዩ ዲል ክገብር እየ ምስኣቶም ከኣትየ ገለ ክትብል ከላ እቶም ከም ዝብሎም ዘለኻቶም ሓላፍነት ኣይንሽከምን ኢና ኢሎም ኣብየማ ዋላ ክወፁ እንተረኣና ካብታ ሕጊ ከይወፀት ግን ንሃገራ ክጠቅም ዝኽእል ኢላ ዝሓሰበቶ እያ ትገብር ዘላ ማለት እዩ እቲ ህዝቢ ከዓ ብኡ መሰረት ወይ ስለምንታይ ዝደለናዮ ዘይገበርክ ንኽብል ወይ ከዓ ዝደልዮ እንተገይራ ንክቆጣጠርካ ይጥምት ኣሎ ማለት እዩ ንሕና ኤርትራውያን ሕጂ ካብ ዓድና ዝግበር ዘሎ ሰላም ንቃም ነዚ ናይ በዓል ብሬግዚት ዝገብሮ ደሎ ምንቅስቃሳት ንፈልጦ በዝሕ ማለት እዩ ቶም ኣብ ደገ ዘለና ምክንያቱ ንሕና ብስማርት ዝኾነ መንገዲ ብቡሉፅ ዝኾነ ኣገባብ ነቲ ኣብ ዓድና ዝግበር ዘሎ ውልቃዊ ናይ ሓደ ሰብ ስምምዕ ሰላም ኣይ ከምቲ ክንቃወሞ ዝግባእና ኣይተቃወምና ኢና ማለት እዩ ከምቲ ክንቃወሞ ዝግባእናስ ኣይተቃወምና ኢና ማለት እዩ እቲ ውሽጢ ዘሎ ህዝቢ ኸ ስለምንታይ እዩ ዘይተቃወሙ ዝብል ሕቶ ናይ ኩላትና ሕቶ እዩ መልሱ ግን እንታይ ሓደ ርጉም ስርዓት እንታይ ዝገብረካ የጥሜካ
كم زي تحسب قبرك ጋዜጠኛታት ናይ ዓለም አጥፊዩ ዜና አጥፊዩ ንበይነኻ ኣብ ሓደ ዕፁ ካንሸሎ ከም ትነብር ይዝገብረካ ድሕሪኡ እቲ ንሱ ዝገበሮ በቃ ከም ናትካ ጌርካ ወላ እንተ ደይደገፍካስ ኣይትቃወሙን ማለት እዩ እምበር ከም ዓይነ ሓቂ እኳ እንተሪእና ኢሳያስ ዝበሃል ሓደ ደይረብሕ ቃል ደይደግም والكسب ملو ህዝብ ኤርትራ በሐንሳብ ሆይሉ ተዝትስ ወላ ሓንቲ ኮይኑ ገበሮ እታ ሓንቲ ድፈልጣ ኢሳያስ ግን እንታይ ኣብ ውሽጢ ቃት ይኸፋፍለካ በቶም ናቱ ሃሳብ ገይሩ ሽዑ ነቶም ጽልዋ ክትገብር ትኽእል ሰባት ይለቅመካ ማለት እዩ ከዛ ናይ ኣኽርያ ዝነበረት ዝገበሩዋ ወይ ከምዛ ናይ በዓል ወዲ ዓሊ ዝነበረት ዝገበሩዋ ማለት እዩ ሕጂ ንሕና ኤርትራውያን ክንመሃሪና እንዳበልና ከይተመሃርና ዲና ክንነብር እዚኣ ናደይ ሕቶውን ያ ማለት እዩ ስለዚ እዚ ናይ ሰላም ሕቶ ወይ ከዓ ናይ ሰላም ዘተ ዝግበር ዘሎ ንሕና ንባዕልና ከምቲ ቅድሚ ሕጂ ደንበ ተቃውሞ ንብል ኔና ኖ ተቃውሞ ዝበሃል የለን ደንበ ፍትሒ ኢልና ደንበ ፍትሒ ንብል ዘለና ናይ ሰላም ዘተ ኢልና ክንፅዋዕ ኣይግባእን ንዓይ ማለት እዩ ከም ዝመስለኒ ምክንያቱ ንህዝቢ ኤርትራ ዘርብሕ ዘተ ይኮነን ህዝቢ ኤርትራ ዝፀውዖ ናይ ሰላም ዘተ ይኮነን ምስኪና ህዝቢ ግን ካብ ዓዲ ግራት ነቂሉ ኣብ በዓል ዕዳጋ እኽሊ ዝሸጥ ዘሎ ባኒ ምስ ረኸበ ካልእ ሕቶታቱ ክሳይ ገይርዎ ማለት እዩ ኣወንዚፎ ምክንያቱ ተን ሃይራርኪ ኦፍ ኒድስ ዝበሃላ ኩላትና ንፈልጠን ኢና ማለት እዩ መጀመርያ ሰብ ከብዱ ክመልእ ኣሎ ከብዱ ምስ መልዕ ዕርቃኑ ከም ዘሎ እዩ ዝፈልጥ ማለት እዩ ክዳኑ ክደን ክዳኑ ምስ ተኸደነ ገዛ ከም ዘድልዮ ክፈልጥ ወይ ጽቡቕ ክዳን ብራንድ ዘሎ ክዳን ከም ዘድልዮ ክፈልጥ ማለት እዩ እዚ ህዝቢ እዚ ባኒ ምስ ረኣየ ተወዲያ ነታ ናይ ባኒ ድልየቱ ስርዓት ዘዊ እቲ ስርዓት ከም ድላይ ይፃወተሉ ኣሎ ማለት እዩ ኢትዮጵያውያን ተጋሩ ኹኑ ዋላ መሓር ኹኑ ዋላ ብዘይገድስ ዋላ ኹኑ ኣብ ኤርትራ ኣትዮም ክሸጡ እንሕዳ ኮይኖም እንተገረደስ እቲ ነቲ ወደ ሃገር ዝተዋሃቦ ሕጊ ብማዕረኽ ክረኽቦ ኣሎ ማለት እንተገደደ እዚ እምበር ወደ ሃገር ይቀዳም ንትዋሃቦ ንሕና ንፈልጥ ኣብ ዝኾነ ዓለም ኣብ ኤርትራ ግን ብተጋላቢጦሽ ነቲ ህዝቢ ሂሚሌት ንምግባር ኮኔልካ እቲ ኣብ ኢትዮጵያ ዝመፀ ነጋደ ድላይ ይገብር ኣብ ድላይ ይንቀሳቀስ ኣብ ድላይ ኣቱ ሕሉፍ ዓሊፎም ታክሲ ይሰርዑ ወደ ዓዲ ግን ሸለብ ገለብ እናበለ መንቀሳቀስ ደል ማለት እዩ እዚ ኮኔልካ ዝግበሪ ኮኔልካ ዝግበሪ ማለት እዩ ስለዚህ ነዚ ህዝቢ ኤርትራ እንታ ክገብሮ ኣለዎ ንሕዳ ተባሂሉ ንሕና ኣብ ንሕና ከይተዋቃቀስና ክንገብሮ ዝግባእና ነገር ክንገብራና ጎዝጓስ እዘተዚ ኣይምልከተና እዚ ናይ ሰላም ዘተ ከማን ክንብሎ ይብልና እዚ ናይ ህውከት ዘተ እዚ ናይ ሓደ ኢማቹር ዝኾነ ኣብ ኢትዮጵያ ዝመፀ መራሒ ምስ ሓደ ብዛዕባ ነብሱ ጥራይ ዝሓስብ ዲክታተር ዝግበር ዘሎ ዝርርብ ሰላም ኣይኮነን ናይ ሰላም ዘተ ይኮነን ስለዚ እንተ ተኻኢልና ንሕና እንታ ክንገብር ክንክእል ኣለና ማለት እዩ ንኽልቲኦም ነቶ ኣብ ሰላም ዘሎ ከነነውሮም ክንክእል ኣለና ፈቲና ፀሊና ማለት እዩ ከነነውሮም ክንክእል ኣለና ንነብሶ ከቤተሰብና እዚ ናይ ሰላም እዚ ኣይምልክ ክትብል ክትክእል ኣለካ ከምቲ መጀመርያ ዝበልናዮ ግን እዚ ተፈጢሩ ዘሎ ኩነት ናብ ጥቕምና ክንቀይሮ ክንክእል ኣለና ማለት እዩ ምክንያቱ ሓፂን ሓው እንዳመሰለ ረሲኑ ከሎ እንተቀጥቂጥካዮ ጥራይ ናብ ዝደለካዮ ከተምፅኦ ትኽእል ማለት እዩ እታ ተኸዲንዋ ዝነበረ ድርዒ ኣውፂዋ ኣሎ ሕጂ ጥራይ ነብሱሎ ናይ ዶብ ፀገም ኣለና ኢሉ ነዛ ኩላ ሰብ ኣጣፊእዋ እቶም ቀልጢፉ ተረዳእና ሸዓን ሆሒልና ዋላ ዶንጊና ንኹን ገሊኡ ግን ደይሩዶ ስጋ ሕጂ ፀኒሑ ማለት እዩ ሕጂ ግን ንኩሉ ከሲሮ ኦሮሞ ደም ክሕግዝዎ ኣምሓር ደም ክሕግዝዎ ንሪኦም ኣበይ ኮይኑ ኣብኡ እንድሕር ከይዱ ምናልባሽ ኣብ ዓድና ኮይኖም ግን ኣይሕግዝዎን ስለዚ እዚ ናይ ሰላም ዘተ ናይ ኤርትራ ከምቲ ናይ በዓል ዓዲ እንግሊዝ ኣይኮነን ማለት እዩ ምክንያቱ ናይ ዓዲ እንግሊዝ ኣብ ዲሞክራሲ ጥራይ ደይኮነ
أبلع لنا حقي زعمو كمزي حاونا بزي تقصد له تي constitutional monarchy بنبزوح عمدات الزخرة زي تتصحفة جن سند أقاب حق تختيلهم زمقوا معبول أقاب سلازخونه هزبي يزقز أنا عاد إنجليز هزبي تازي يزقز أنا يرمو زغول إيرتراو أبو زلو كم دلاهم قبروا الكسبات مالتي كم كسيلو كنت زارو ويلن إيرتراو همان أدميش الله أو سلازي أنا خمس مسلني يتنا بعد عاد إنجليز عبت مرتي أنا حجي دعنا تمليسهم ريفرندم تزغورس مملس واعز بالمالتي نتقممون كم عاد إنجليز أنت زنا إرتراجن مسؤول فتين كتنا تعطوري تخليني هامانتي يغني لي Thank you كبرجا شنا أبرجا زلها مني خانيركا فداين دي خانة مترش تحته بك حسيبنا أنت زي كنا قلنتي نايم دبحتنا زبرا ونا أبرجا إريكا لهم نار خانيرا نايم مترش حتى يغني لنا كبرجا شنا سمع عند حرار له كبرا تحتنا حواتن بزي كن كودت أنا حنا نايم دبحتنا ملسن أبزي كنزازمو في بنياتات كتكون تصفى قبر مع كل خاطر تصفى قبر أو كل خد أجر ما قدي I hope إتينا يحطولنا ملسن مدبنا أبزي زازيمنا نامنا يرئيتون لبوان كنسجرينا أنت فكيتكم لنا كاب حجني وزغون عين تحطونا بقاشانا كان أربوع أيكن كلي مالتي مو كبر حونا برخت كزاي قبرو نتينا يلومز نبرع أرستي كل جزء كان كل زلك عمتات كان كاب سدرا بيت كاون فقرنا دك كان بعلت بيت كان سريع كام سنة أبجي نويح ساعات تزن حكاية بشمين بشم عم درت حدرجة قانون بشم كلهم تخاطرتي تساعدتنا جزان ندام مسجونكو كبر حونا برخت جزائي قبرو حجون نتينا يلومز نبرة استمرها أبكت علوون كابتي كمتى زخ اللبوان رئيتون مدرخ مسرت جركا كتالي بخال استتاتن جبر من سنتي لنبرة رئيساتون أبكال جزيخت مسألنا لا تمحطونكو كبر حونا عشانا نيلومي I think أنا بشمي حيل من إسي ملقيتا هولاند حدرجة قانونا كمون أم حضرتان كمون كلهم تساتفتي تخاتاتلتي نايز جزان بناي سنتنا.com عن إريتريا نتورك كان ويب سايت ونزل محلال فتولو بشم كلهم كمسكن أفكدالي نتوم بتسموا نوح ساعات كاتاتلو خالص عنهم كمون نحضر جانا فيسبوك لايف تم حلال فلا تزيدجاجي تانكيو أبزيك خيط أنا هيك أدمنا بريتون لبوان مسجارنا كبرجاشنا حجون كابتن ناتكا زقرب كايو سمينارن قربكات أنا هي حطوتاتن قبل ملسوم الترسع ويكمل على تبلو ملختين هزبي ارتقات عمون تراخبنا يدلنا تبلو نحرال لكات مدرخ نعخا خوني كبرجاشنا نايم ترشتا وورد كل شيء نقاشا إنا نقدفلو كاو أمدب ناي رئيتون لوان كحلف حجون دقيمة أفكدالي تامايك تامدرخ نعخا تاني مترشتا كار كورقاشانا thank you يقني اللي بتعمي إذا مسجن نزيح دلزي الله تباهي 5 تقاطيره خواب مالتي زلكا توقف زي بالكاي تسكف سلازغونه كي تسكفكو زي مسلني زارب امسي تسفا قبر قال سمعت هيبه خون مالتي سلازي نحضر جانونا نخلاتكم ما حضرتي نتوم زخونه محبراو مرهبيتات زحجزو زلو بعد سنتنا.com كمون كالوت ميديا اوتلتس بتعمي مسجن مالتي دقاس يلن كيدقسنا
ክንሰርሕ ኣለና ንሓደ ዓመት ዝኸውን ቁሩብ ዝሕትል ኢለ ነይረ ከም ተራ ኣባል ኮይነ ክሰርሕ እኳ እንተፈተንኩ ሕጂ ግን መብፅዓናተይ ከዓ ይሕድስ ኣለኹ ማለት እዩ ስለዚ የመስግን ኣብቲ ለቦዋ ሓንቲ ለቦዋ ኩሉ ግዜ ዝብላ እንታይ ነይራ እዚ ሰላም ዶ ዋላ ገለ ዝበሃል ናይ ሓሶት ስምምዕ ምስ ክልተ መራሕቲ የድሉ ኣነ ማለት እዩ ናይ ኢሳያስን ናይ ኣብ ኢትዮጵያ መፅኡ ዘሎ መንእሰይን ምስ መፀ ብኩላትና ማለት እዩ እናትና ዝኾነ ኣረኣያ ነይርና ሓደ ግን ኩላትና ብፍላይ ኣብዚ ደንበ ፍትሒ ኮይና ንዛረበሉ ዝነበርና ኣሰካፊ ነገር ነይሩ ተሰካፊ እንታይ እዩ ኢሳያስ ነቶም ናቱ ሃሱሳት ቀተልቲ ሰዲዱ ኣብ ኢትዮጵያ ነቶም ኣብ ደንበ ፍትሒ ዘለዉ ይኹኑ ንጥርጠሩ ኤርትራውያን ንዑ ደስ ይብሉ ኤርትራውያን ክስታይ ክገብር እዩ ክሃሲ ወይ ከዓ ክሰሃሎም ዝብል ዘረባታት ነይሩ ማለት እዩ ሕጂ ኣነ ብጣዕሚ ስሒቕኒ እቲ ነገር ስለምንታይ እዩ ሓደ ኣካል ማለት እዩ ብፍላይ ገባሪ ክፉእ ከም ስርዓት ትግረፍ ዝኣምሰለ ተዳልዩ ስለ ዝፀንሕ ንክፉእ ንክገብር እውን ስለ ዘይፅግሞ ዘይስከፍ እውን ኣብ ሜድኡ ከይድካ ምናልባሽ ከድመዓልካ ክእል እዩ ማለት እዩ ኣብ ሜድኡ ከይድካ ከድመዓልካ ክእል እዩ እቲ ሜድኡ ክብል ከለኹ ሃገርና ወይ ከዓ ሜዳና ኣይንፈልጦን ማለት ኣይኮነን ግን ኣብኡ ዶኪኑ ንብዙሕ ግዜ ዝፀንሐን ዘድሊ መሳለጥያታት ዘለዎን ስለ ዝኾነ እዩ ማለት እዩ ኣብ ባይታኻ መፅኡ ከምዚ ከይገብረና ገለመለ ኢልካ እንድሕር ፈሪሕካሉ ግን የለኻን ማለት እዩ ኣነ ብምትእምማን እየ ብምትእምማን ኣብ ሱዳንን ኣብ ኢትዮጵያ ክመፅእ ከሎ ንሱ ክስከፍ ክኽእል ኣሎ ብፍላይ ኣብ ኢትዮጵያ ንሕና ክንሰሃሎ ንኽእል ስለዚ ኣብ ሜዳና መፂ እንድሕር ዳ ኖ ከምዚ ገለ እንድሕር ዳ ድብል ኮይኑ ንሕና የለናን ማለት እዩ ስለዚ እዚ ነገር እዚ ቶም ቀተልቲ ዋላ እስማቶም ጠቂሶም ገለ ዛረቡ ነይሮም ኣብዚ ፅሑፋት ሪኦ ነይረ ኣነ ብጣዕሚ እየ ዝስሕቕ ማለት እዩ ወእንተ መፅኦምና እዚኦም ኣብቲ ዘለናዮ ቦታ ኮይኖም ገፊፎም ዓሽጎምና ክወስዱና ሃው ኣይግበርን ተገብረን ክግበር ዝኽእል ነይሩ ተዝኾን ክነግረኩም ብዘይቀልዓለ ማለት ኣብ ደቡብ ኣፍሪቃ ምስ ተገበረ ተፈቲኑ ንሕና ሲኤርና ኣብዚ በዓላቶም በዓልቲ ፀይቂ ኣምባሳደር ኣብዚ ዝነበረ ፀሊም ምዕራፍ ወይ ከዓ ፀሊም ነጥቢ ኣብ ታሪክ ኤርትራ ዝበሉሉ ማለት እዩ ምክንያቱ ንሶም ዝገበርዎ በዓል ተነፂጉ እቲ ንሕና ዝገበርናዮ በዓል ምዕብል ስለ ዝነበረ ማለት እዩ ባይታና እያዝ ሰብ ሓቂና ንሕና ካብ ኤርትራ እንድሕር ዳ ወፂኦም ኮሳቶም ኮ ጥራይ ነብሶም ስለዚ እሳቶም እንድሕር ዳ ክዕርፉና መፅኦም ክንዕርፉኖም ምዃንና ክፈልጡ ክኽእሉ ኣለዎም ማለት ስለዚ ኩላትና ብትብዓት ኣብ ከመዱ ኣብ እንድሕር ዳ ወፂ ኩላትና ወፂና እና ዘለና ንሕና ኢና ዝተረብና ስለዚ ታለቦዋናተይ ይውፁ እሞ ክንዕርፉኖም ምዃንና ፈሊጥና ክንሰርሕ ኣለና ክንስከፍ የብልና ንድብል እዩ ማለት እዩ ትለቦዋናተይ የቐኒየለይ يقنلنا كبر حو حجون دقيمنا يقنلنا بشم جزاح رجعانونا تانكي كبر حو I hope كا أبقى تعلي ركبنا مس محضرة حد رجعانونا كتسأل خوينو بخالي زعبانا رسم أبقى حجرنا زبن كت كوبونا في ناتكا أكاديميكال تمرتي ناي عقمتاتكا نسبة إرترا تلقس يجبوي لو ፖለቲካ ጥራሕ ዘይኮነስ ማሕበራዊ ናብራውን ኣሎን ህዝብና ከም ካብ ስደት ከርተብዎ ገለገለ ኣድቪስ ብነትልዮ ፕሮፌሽናል ኣድቪስ ነትናትካ ናይ ኣካዳሚካዊ ዓቕምኻ እውን ክትልግስ ኣብዚ ገዛ ትማዕፆ ክፉት እዩ ንዓኻን ንኸማኻን ምሳኻን ዝመኸሩ ኣሕዋት ኮንኩም እዚ ገዛ ንምኽሪ ህዝቢ ክትጥቀሙሉ ለብዋይ ክሕልፍ ኣፍቅደለይ أخبيت كله كيتبلني كلنا جبنا نجبر دلنا حجرنا كسينا نتيز قتل ولدنا بجبو كم حلالف ونسلدنا لينا مثلا كلنا بزي تراخينا
እቲ ክቡር ዝኾነ ግዜ ንጉዳይ ሃገር ኣውፊና ዘለና እዚ ገዛ እውን ኣብኡ ኩሉ ዓቕምታቱ ዝከኣሎ ክስታይ ዝወፍደሎ እቶም ኣብዚ ተሳቲፍኩም ምኽሪ ንህዝቢ ንምልጋስን ህዝቢ ኣተባቢዕካ ሞራሉ ሓፋቢልካ መጥሓቱ ክባልካ ፍልጠቱን ዓቕሙን እውን ተወዳዳሪ ኤርትራዊ ኮይኑ ነቲ ኣጋጢሙና ዘሎ ፀገማት ንክምክት ኣይተፈለዩና ይኽብል ተለይ ክቡር ናይ ሎሚ ጋሻና ሓውና ክብለካ በረከት ገዛኢ ገብሩ ኣፍቅደለይ ታንኪዩ ሕጂ ኣነ ውሕልካ ከይኸውን የቐነለይ ሓይሊ መንእሰይ ብዙሕ ተዛሪቡ ከይትብለኒ ብሽም ኩሎም ተሳተፍቲ ኣክንዲ ኩሎም ተሳተፍቲ ይዛረብ ኣለኹ ኢለ ስለዝኣምን ስለዝኾንኩ ናይ ሎሚ ብጣዕሚ ፅቡቕን መሃርን ካብ ፅባሕ እውን ነዚ ዘቕረብካዮ ሰሚናር ክልተ ሰለስተ ግዜ ሓሲብና እንታይ ኢና ክንገብር ዘለና ንዝብል ሕቶ ከነልዕል ንኩልና ሓላፍነት ይብካና ኣለካ ታንኪዩ ቨሪ ማች ኣብ ናይ ርእቶን ለብዋን መደብ ክንሰጋገር ኢና ምኽርኻ ግን ኣይ ቲንክ ብጣዕሚ መሃሪ ስለ ዝነበረ ንኩሉ ሰብ ከም ዕዮ ገዛ ሂብካዮ እዚ ንኸዶ ዘለና ኣካይዳ ናይ ህልኽ ኣካይዳ ዘይኮነ ኤርትራዊ ዝጨኑ ውዳበታት ንድሕነት ህዝብን ንድሕነትናን ሃገርናን ዝብል ዛዕባ ኩላ ሰብ ኣብዚ ኣይ ቲንክ ርዒማ ተሰማሚዓ መስለኒ ምሳኻ ፍልይ ዝበለ ርእቶታት ዘለዋ ሰብ ኣይመስለንን ኩላ ዋላ በዓል ኣዝማሪኖ ካብ ዘቕረብካዮ ፍልይ ዝበለ ሪብልናን ኢሎም ኣይ ቲንክ ክልተ እዳዎም ኣብ ምዝዋር ኣዋፊሮም ኣለዉ ኢዶም ሓፋ ይበሉ ይስማዕ ኩሉ ሓድነትና ኣለኸ ተኾንክ ንጋሻና ሓንቲ ጥዕምቲ ናይ መፋናዊት ዜማ ተላትኪ ጥዕምቲ ናይ መፋናዊት ዜማ ርግእ ኢላ ህድእ ኢላ ነቶም እውን ክከታተሉና ፀንሑ ብፅሙቅ ቁርብ